التابعة حطمت لك حياتك، التابعة ضيعتك في جيبك ومالك، في عيالك، في علاقتك مع الناس، في علاقتك في المجتمع. التابعة كملتك. ما هي الطريقة المثلى والقوية لعلاج التابعة؟ نقول بالله التوفيق. تأتي بجريكة تاع ماء تاع 5 لترات، تضع فمك فيها وتقرأ مع النفس سورة الجن مرة واحدة، الفاتحة 7 مرات، سورة صفات كاملة، والمعوذات 7 مرات، واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان إلى آخر الآية، وتشرب منها مدة 7 أيام يوميا، أنت والأطفال أو الزوجة يوميا تشرب وتجدد هذه الطريقة يوميا، ومنها تشرب ومنها تغتسل، ولكن في الغسل نضيف إليه القليل من السدر. هذه الطريقة تصلح للاغتسال والشرب، والله ولي التوفيق، ولها نتيجة مذهلة ومجربة. مع تحية شيخ الراقي والمعالج أبو تقي الله الجزائري.